وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما اللهم رب زدني فهما اللهم أيدني بروح القدس. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. جاک پڑی بڑی مشکل اوتھے عملاں دی سخت پر چول ہوئے اوتھے کم یارو سفارشاں دا ہر عمل تکڑی تول ہوئے تے ہر ایک دے سامنے آ جانا جو جو بولے منہ وچ بول ہوئے تے فرشتیاں اس کو کی پوچھنا خزانہ تو ہی دیتا جس دے کول ہوئے. سامعین محترم ہر قسم دی حمد و صدا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جس رب العالمین نے اپنی قدرت کاملہ دے نال زمین اور آسمان نو پیدا فرمایا اور اس سے اندر بے شمار لا تعداد ان گنت مخلوقات کو بسایا اور انہاں مخلوقات وچوں اللہ سبحانہ و تعالی نے
حضرت انسان نو سب تو افضل اعلی اور سونا بنایا. اس لیے ذات حمدہ سناواں کی بریائیاں دلائے لکھا کروڑا درود و سلام شمس و زہا بدر و دجا والی بدہا منبع سر صبر و رضا سر چشم خدا کعبہ کو سید او ادنا جگہ دے پیر رب دے حبیب امام الحرمین سید السقلین جد الحسنین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اللہ رب العالمین دا نہایت فضل و احسان ہے کہ اس کی توفیق خاص دے نال اس مقام تے جمع ہوئے ہیں. دعا کرو میرا خطبہ جمعہ سنانا اور تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ دے اندر قبول کر کے کل قیامت والے دن ذریعے نجات بنائے. جڑی آیت کریمہ میں خطبے دے اندر تھوڑے سامنے تلاوت کیتی اس آیت دے اندر اللہ رب العالمین نے انساناں نوں تنبیہ کیتی انساناں نوں ڈرایا سمجھایا کہ انہاں لوکاں نوں باز آ جانا چاہیدا ہے کہ جڑے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مخالفت کرتے اینہ ہوئے کہ انہاں تے کوئی فتنہ آ جائے کوئی مصیبت آ جائے. امام مالک رحمت اللہ تعالی علیہ انہوں نے کولوں کسی نے کسی مسئلے کے بارے فتوا پوچھا. امام مالک رحمت اللہ علیہ نے انہوں نے حدیث سنائی تے وہ حدیث سن کے کہنے لگا امام صاحب حدیث تے ہے وے مگر تھوڑی رائے کی حدیث موجود ہے مگر تھوڑی کی رائے. تو امام مالک رحمت اللہ تعالی علیہ کہنے لگے اللہ دے بندیا میں تجھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سنا رہے اور تو کہہ رہے ہیں کہ تھاڑی کی رائے. تو امام مالک رحمت اللہ تعالی علیہ نے قرآن دی آیت پڑھی فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَمْرِ کہ حدیث آ جائے اور حدیث آ جائے تو بعد اگرچہ مگرچہ چونکہ چنانچہ پھر بھی اپنی رائے جنو حدیث آ جائے سمینا و اطعنا پھر جنو حدیث آ جائے نہ پھر کسی امام کا قول چلتا ہے نہ کسی مفتی کا قول چلتا ہے. اگر گل بات چلتی ہے تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی گل چلتی ہے. اور اسی طرح امام شافعی رحمت اللہ تعالی انہوں نے کوئی بھی کسی مسئلے کے بارے سوال کیتا گیا تو جب انہوں نے جواب دیتا کہنے لگا امام صاحب تھوڑا اس حدیث کے اوپر خود دا عمل ہے جڑی تسی مینو حدیث دسی ہے جڑی میں تھوڑے کو پوچھی ہے کیا تھوڑے دے اوپر عمل ہے. امام شافعی رحمت اللہ تعالیٰ نے سب غصے دے اندر آ گئے کہنے لگے اللہ دے بندیا میں گرجا گھر دے وچوں نہیں آیا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دا خادم
حد نہیں پڑھتا یہ سوال کرتا تینو حدیث چاہی جیسی میں تینو حدیث دارتی تو کہتا سبے ناوا تاوا کہ میں حدیث نو سن لیا اور میں پھر اس سے عمل نہیں کر لیا لیکن عجیب حال ہے ساڑے مسلمانا دا عجیب حال عجیب عجیب گلہ سانو نبی علیہ السلام و سلام نے صورت نا پیار بڑا ہے نبی علیہ السلام و سلام نے چہرے نا تذکرہ کیتا جاتا ہے کہ نبی علیہ السلام و سلام کا چہرہ بڑا سونا اللہ فرماتا ہے وسحا واللیل اذا سجا کدے میرے پیغمبر علیہ السلام و سلام دی زلفا دا تذکرہ کیتا جاتا ہے اور لوگوں میرے پیغمبر علیہ السلام و سلام دے چہرے دی تو تعریف کرے یا نہ کرے میرے پیغمبر علیہ السلام و سلام دے زلفا دی تو تعریف کرے یا نہ کرے میرے پیغمبر دا چہرہ بھی سونا میرے پیغمبر دیا زلفا بھی سونی آ سانو پیغمبر دی صورت نال پیار ہے لیکن میرے پیغمبر دی سیرت نال سانو پیار ہوئی اگر سانو نبی دی سیرت نال پیار ہوتا تے اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی احادیث نال مخالفت نہ کرتے اگر سانو نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت نال پیار ہوتا تے پھر ساڈے تے عذاب نہ ہوندے اگر سانو نبی علیہ السلام و سلام دی سیرت نال پیار ہوتا پھر جناب اج فلسطین دے اندر اے معاملہ نہ پیش آتا صرف ساڈے زبانی تے کلامی دعوی رہ گئے عملا اسی بالکل کھوکھلے بن گئے جدوں میں اسی عملا کھوکھلے بنے ساڈے پھر طرح طرح دے عذاب بھی آن لگ گئے اسی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مخالفت بھی کرنی شروع کر دیتی جدو مخالفت کرنی شروع کر دیتی پھر جناب انجام دینا ہے تھوڑے سامنے آ دعا کرو جتھے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صورت نال پیار کرتے ہیں اللہ پاک سانو نبی دی سیرت نال بھی پیار کرن دا توفیق عطا فرمائے غور کرنا توجہ کرنا میری دعا ہے میں جو کو بیان کرا اللہ میرے سمے سنسار اس تے عمل کرن توفیق عطا فرمائے میرے بخت سن دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن آیا ہے اللہ فرماتے ہیں فلیحذر الذین یخالفون عن امری ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم فرمایا انہاں لوکاں نوں ڈر جانا چاہیدا ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ اُنَّا نُبَادَ جَانَا چَئِدَ ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ عَمْرِهِ جڑے اللہ دے رسول دے عمر دے مخالفت کردے نے او یصیبہم فتنہ اے نہ ہوئے انہاں دے کوئی فتنہ مسلط ہو جائے او یصیبہم عذاب علیم یا انہاں تے جناب کوئی دردناک عذاب نہ آ جائے جڑی میں آیات کریمہ پڑھیے ایدا شان نزول کیے ایدا بس منظر تے دہ منظر کیے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
محمد صلى الله عليه وآله وسلم میرے پیغمبر سلام دا ایک صحابی سیدنا حضرت زبیر میرے پیغمبر سلام دے پھپھو دا بیٹا ہے تے ایک ہور انصاری صحابی دا آپس دے اندر جھگڑا ہو گیا جھگڑا ہو گیا تے جدوں جھگڑا ہو گیا نا تے جھگڑا کس گل دا ہویا ہے جھگڑا ہویا پانی دی وجہ توں حضرت زبیر رضی اللہ تعالی آن ہوتی پینی تے زمین جڑی اس کنویں دے قریب لگدی سی جدو جناب پانی سراب کریا کردے تے اس دوسرے بندے دی اے جناب تھوڑی جی ہٹ کے ہویا کر دے تے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ نو او کہن لگا زبیر انج کر لے پہلے پانی مینوں شراب کر لین دے پہلے پانی میری زمین نو لگ لین دے تیری زمین نزدیک ہے پانی بچ جائے گا تے میں تینوں دے دیواں گا حضرت زبیر رضی اللہ تعالی عنہ فرمایا اللہ فرماتے ہیں جانی ہی کوئی نہیں ہو کہ
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مخالفت دا انجام دیئے ਉਪਤਿਆਂ ਨੂੰ ਡਰ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਦੇ ਮੁਖਾਲਫਤ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਡਰਨਾ ਚਾਹੀਦਾ ਨਾ ਇਹੀ ਤੇ ਗੱਲ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਲ ਯਹਜ਼ਰ ਲਜ਼ੀਨਾ ਯੁਖਾਲਿਫੂਨਾ ਅਨ ਅਮਰਿਹ ਫਰਮਾਇਆ ਫਲ ਯਹਜ਼ਰ ਲਜ਼ੀਨਾ ਯੁਖਾਲਿਫੂਨਾ ਅਨ ਅਮਰਿਹ ਕਰਦੇ ਨੇ
اور سکھاں دیکھو سکھاں اور جڑے اپنے گرو دی گل مان کے جسم دا ایک گلتا بال لاو بھی گوارا نہیں کرتے ایک بھی بھاں دا گوارا نہیں کرتے ساڈے گرو نے روکیا اور یاد تے کلمہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پڑھیا میرے پیغمبر نے سلام کا کلمہ پڑھ کے اسی مخالفت کریے سانو یہ گل سیب نہیں دیندی سانو ڈرنا چاہیے اللہ کا قرآن کہندا ہے اللہ فرماتا ہے فلیحزن الذین یخالفون عن امره ان تصیبهم فتنہ او یصیبهم عذاب علیم فرمایا انہاں لوکاں نوں ڈر جانا چاہیدا ہے کنہاں لوکاں نوں ڈرنا چاہیدا ہے جڑے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مخالفت کرتے نے جڑے مخالفت کرتے نے اے نہ ہوئے انہاں تے جناب کوئی اساں کوئی ایسا عذاب آ جائے کوئی فتنہ آ جائے گا اور دوسری حدیث سن لے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر سلام نے فرمایا یقول مثل ما یقول المؤذن او جو جی کہتے رہو جیوے جناب مؤذن کہتا ہے جدو اذان ختم ہو جائے ثم صلوا علیہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او جو جوان دا جواب دیتے جاؤ او جو جواب دیتے جاؤ جدو اذان ختم ہو جائے پھر کی کرنا ہے ثم صلوا علیہ پھر میرے تے درود پڑھنا ہے پھر میرے تے درود پڑھنا ہے تے ہن جڑے پڑھتے نے تے پڑھتے بھی غیر مسبول نے میرے پیغمبر تو صحبت بھی نہیں تے پڑھتے بھی پہلے نے تے انہاں بارے کی خیال ہے قرآن کی کہتا ہے قرآن کہتا ہے فلیح ذر الذین یخالفون عن امره ان تصیبهم فتنة او يصيبهم عذاب أليم اللہ فرماتا ہے انہاں نوں ڈرنا چاہیدا ہے انہاں نوں خیال کرنا چاہیدا ہے کہ جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مخالفت کر اور یارو اگر جے اذان تو پہلا کوئی درود پڑھنا سارا گنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خود عمل کر دے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کو حکم دیتے نہ میرے پیغمبر علیہ السلام نے حکم دیتا تے اگر جے حکم بھی دیتا ہوتا نا تے میرے پیغمبر نے یہ نہیں سی کہنا کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمان جاری سی کرنا سلام و سلام علیکم یا رسول اللہ پڑھو نہیں میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا جس وقت یہ آیت نازل ہوئی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جدو یہ آیت نازل ہوئی شریعت بخاری اٹھا کے دیکھیے میرے پیغمبر علیہ السلام تو سلام دے صحابہ کہنے لگے کئی پر تسلی یا رسول اللہ اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تو اتنا کرود کے نہ پڑیے تو میرے پیغمبر علیہ السلام تو سلام نے کی فرمایا سارے تسی سیانے بیٹھے ہو جواب دے میرے پیغمبر علیہ السلام تو سلام نے یہ پڑھیا کہ آپ نے اللہم صلی اللہ علیہ محمد وعلا یہ پڑھیا یا پڑھیا صلوات و سلام علیک یا رسول اللہ او لوگوں خدا کا ڈر جاؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی مخالفت کو ڈر جاؤ جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وسلم کی مخالفت کرتا ہے اللہ فرماتا ہے فلیحذر الذین یخالفون امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب الیم پورا قران تے نہیں ہوندا سب دا قران دی اس ایت تے عمل کر رہے ہیں جدو اسی اس قران دی اکو ہی ایت تے عمل کراں گے نا تے جدو بھی اسی مخالفت کرن لگا گے سب دے آ جائے میرے پیغمبر نے صلوات و سلام نے فرمایا میرے پیغمبر صلوات و سلام نے روزے کا طریقہ بھی سکھایا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دعا بھی سکھائی وا بھی سو دے ودی نبی تو یہ شاہی نہ بتا روزہ میں آنچ رکھ رہا نیت میں اگلے دیتی کرن دیا روزہ میں آنچ رکھ رہا نیت میں اگلے دیتی کر رہا وا بھی سو دے ودی نبی تو ودی کہنا آنے والا دے افسوس ہے نہیں جان لے سمجھ ہی نہیں لگتی سانو اسی اپنے داڑی تے اچھے ہی عمل کرتے ہیں کہ یہ بھی چنگا کام ہے امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ جنہیں دین کے اندر بدعت نو جاری کیتا جنہیں دین کے اندر بدعت نو جاری کیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم النبی جی نے منیا ہی نہیں کیوں وہ سمجھ رہا ہے کہ جڑا کام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو نہیں ہویا وہ بے آگے کیتا ہے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آخری حدیث ہے میرا سلام سننا توجہ دلال سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے ایک شخص کو دیکھا کہ وہ چھوٹی چھوٹی کنکریاں چکتا ہے وہ مار دیتا ہے چکتا ہے مار دیتا ہے تو سیدنا حضرت عبداللہ بن عمر فرماتے ہیں او یار نہ کر جنا کریا کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کینکری مارن تو ڈیم مارن تو منع کیتا ہے یہ دن آلت نبی رسول نے فرمایا نہ تے جناب دشمن کو کوئی نقصان ہو سکتا ہے نہ ادھر دشمن مار سکتا ہے ہاں ادھر کی ہو سکتا ہے بندے دا دند کٹ سکتا ہے بندے دی اکھ پٹی جا سکتی ہے تے اُت جناب منع کر رہے نے حضرت عبداللہ بن عمر وہ کہنے لگا نہیں میں تے نہیں ہٹنا حضرت عبداللہ بن عمر ناراض ہو گئے تے کہنے لگے یار میں تینوں حدیث سناتا پیا تو اپنی گل کری جانا وا میں تینوں حدیث سناتا پیا وا تو اپنی جناب گل کری جانا تے نال حضرت عبداللہ بن عمر فرماتے رہے او یارا دین تے صحیح نہ اے قران دی ایت کی کہندی اے اللہ دا قران کہندا فل یا حضار الذین یخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم چاہیے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مخالفت کرنی نہیں کرنی اللہ کو دعا ہے اللہ کو دعا ہے جو کو سنا سنایا اللہ سب اس سے عمل کر توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا الحمد للہ رب العالمین